تے 30 نہیں رکھی سنے؟ 30 رے میں نمونیا پی جاسی، بخار چڑھی گیا، گھرے پاسے جاسی، نہیں تاں مڑی ڈاکٹر کول ہی آنا۔ السلام علیکم، میں ارسلان، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی حاضر ہوئے ہاں۔ اج رمضان مبارک نا 28واں روزہ ہے، تے پچھے رہی گئے دو روزے، 29 آ تے 30 آ۔ تے ہن اج اساں جیڑا، جی اج نی ویڈیو نا ساڑا ٹاپک ہے، او اے ہے کہ اساں عوام کول پچھساں کہ روزے 30 ہوسن یا 29 ہوسن، تے تکساں کہ عوام کیا باہنی ہے۔ تے اس علاوہ اے کہ جیڑے اساں چینل اپر نویں آ، اس چینل کی سبسکرائب کریو، جیڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ تو ہن اساں جلنے تے مختلف لوگاں کولوں پچھنے کہ روزے 30 ہوسن یا 29 ہوسن۔ تے اس ٹائم اتھے بھائی ہور موجود ہیں تے اساں انہاں کول پچھنے کہ روزے 30 ہوسن یا 29 ہوسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ تے کیا ناں تساں نا؟ محمد معروف۔ محمد معروف۔ تے اج 28واں روزہ تے تساں کہنے ہو کہ روزے 29 ہوسن یا 30 ہوسن؟ کیا دسیا جی، 30 تے ہونے چاہیے۔ کتنے ہونے چاہیے؟ 30؟ 30 تے۔ 30۔ سارے کہ روزے 30 ہونے چاہیے، تے کچھ عوام آہنی 29 ہونے چاہیے، کچھ 30۔ تے اے تے ہن کدوں تک پتہ لگے سی کہ روزے 29 ہوسن یا 30؟ اے ہن کل ہی کنفرم ہوسی۔ اچھا، کل کنفرم ہوسی کہ کمیٹی بہسی تے اس تو بعد پتہ لگسی کہ روزے 29 ہوسن یا 30 ہوسن۔ تے بڑی مہربانی جناب، شکریہ تساں نا بہوں بہوں۔ اچھا، تے اس ٹائم اساں نال موجود نے مخیب خان صاحب، تے اساں انہاں کول وی پچھنے کہ روزے جیڑے نے اس دفعہ 29 ہوسن یا 30 ہوسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ ٹھاک، اللہ نا شکر، الحمدللہ۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ، کیسے روزے جائی رہے؟ روزے بالکل زبردست جائی رہے، کیاں کہ موسم اسے پتہ ہے کہ ہر روز چینج ہونا پیا۔ تے تساں باہو کہ اس دفعہ روزے 29 ہوسن یا 30 ہوسن؟ اے جناب، سننے وچ اے اچھنا پیا، کوئی آخنا 29 ہوسن، کوئی 30 ہوسن۔ بہرحال انشاءاللہ، کمیٹی بہسی تے پشاور آلی جیڑی مسجد ہے قاسم خان، اتھوں وی شہادتاں ایسن تے راتی انشاءاللہ کنفرم ہوئی جاسی۔ تساں کہنے کہ روزے 29 ہونے چاہیے یا 30 ہونے چاہیے؟ میں آخنا 29 ہوئی جان تے چلو ٹھیک ہے۔ 29 ہونے چاہیے؟ جی، 29 ہوئی جان تے ظاہر ہے پھر ٹھیک ہوئی جاسی نظام۔ اچھا، اچھا۔ جنہاں لوکاں عیدی نی شاپنگ مکمل نہیں کیتی تو انہاں بارے کیا خیال ہے؟ او جناب، جنہاں شاپنگ نہیں کیتی، او بازاراں بورڈ لگے ہوئے، ہر دکاناں آنے، دکان بند ہے تے حاضر سروس ہے۔ تے دکاناں نے باہر بیٹھے ہوئے دکاندار، تساں انہاں رابطہ کری تے کری سکنے ہو۔ تساں آخنے ہو کہ روزے 29 ہونے چاہیے نے؟ 29 ہوئی جان، 30 ہوئی جان، کوئی مسئلہ نہیں ہے۔ لیکن ہن اساں مزید جلنے آں کہ لوکاں کول پچھنے کہ روزے 30 ہونے چاہیے نے، 30 ہوسن یا 29 ہوسن۔ تے بڑی مہربانی جناب۔ شکریہ۔ اچھا جی، تے اس ٹائم اساں موجود ہاں ڈرائی فروٹ دکاناں تے، اتھے موجود نے خان صاحب، تے اساں انہاں کول پچھنے کہ روزے اس دفعہ 29 ہوسن یا 30 ہوسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، مالک کا کرم ہے، شکر۔ تے کیا ناں تساں نا؟ عزت اللہ خان۔ عزت اللہ خان ہے۔ تے روزے کیسے جائی رہے؟ ماشاءاللہ، بہت اچھے جا رہے۔ اچھے جائی رہے۔ تے اج روزہ جی 28واں، تے تساں اساں کی باہو کہ روزے اس دفعہ 29 ہوسن یا 30 ہوسن؟ انشاءاللہ 30 ہونا چاہیے۔ 30 ہونے چاہیے۔ تے پکی خبر ہے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے ویسے تساں کس طرح آخی سکنے ہو کہ روزے اس دفعہ 30 ہوسن؟ کوئی چند نہیں تکیا؟ 30 ہونا چاہیے نا، کیاں کہ 30 ٹھیک ہونا۔ اچھا، 30 ہونے چاہیے، کیاں کہ 30 ٹھیک ہونے، اس تو بعد پھر عید کرنے مزہ اچھنا ہے۔ جی۔ تے اور کچھ بانا چاہنے ہو؟ مہربانی۔ یہ لاک ڈاؤن ہے، سختی ہے، غریب عوام بھکا مرنا۔ ہاں، او تے ہے، چلو، تساں نی دکان تے کھلتی وی ہے نا۔ ساڑے کھلتی، جڑا بکا ہے، مزدور والے بندے، اس نے کیا سوچے سر؟ چلو جی، اللہ پاک بہتر کرے۔ تے جیڑی بیماری ہے، اس بیماری کولوں سب کی بچائے۔ تے بڑی مہربانی جناب۔ تے میں اساں موجود ہاں چغتائی میڈیکل سٹور وچ، تے اساں نال موجود نے عقیل مشتاق چغتائی۔ تے اساں انہاں کول پچھنے کہ روزے اس دفعہ 29 ہوسن یا 30۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ تے روزے کیسے جائی رہے؟ شکر الحمدللہ، اللہ کا شکر ہے۔ تساں اساں کی باہو کہ روزے اس دفعہ تساں نا کیا اندازہ کہ 29 ہوسن یا 30 ہوسن؟ روزے انشاءاللہ ہے تے 30 ہونے چاہیے، انہاں اٹکائی تے 29 کرسن، جتنا اٹکسن نا، جی۔ اتنا 29 کرنے انہاں۔ اچھا، اچھا، کیا اٹکی یا 29 ہوئی سکنا، کیاں کہ عوام آنی ہے، پورے روزے نہیں رکھنے۔ عوام پورے کیا انہاں ہے کہ 29 ہوئی جان اٹکی تے، اے وی الحمدللہ اٹکائی تے انہاں 29 کرنے۔ تکے زیادہ نہ اٹکی جان، مگر اٹکے 29 رکھسن نے۔ تے 30 نہیں رکھی سنے؟ 30 رے میں نمونیا پی جاسی، بخار چڑھی گیا، گھرے پاسے جاسی، نہیں تاں مڑی ڈاکٹر کول ہی آنا۔ اگے گھبرائی عوام دا، اگے کرونا گھبرائی ہے۔ تے تساں نا کیا خیال ہے، کتنے ہون؟ میں انشاءاللہ آخنا چاہنا 30 ہون، مذاق اپنی ہے، رمضان نا مہینہ ہے تے برکتاں والا مہینہ، 30 روزے ہوئی جان تے اللہ کو دعا شعا منگنی چاہیے، اپنے گناہ نی بخشش نی، سارے دعا کرنی چاہیے، سارے اے جیڑی وبا آئی ہے اس نے واسطے وی خاص کر تے ساری امت واسطے دعا کرنی چاہیے، اللہ تعالیٰ بخشنے نا ذریعہ ایک تے ہے۔ چلو مذاق اپنی جگہ ہے، تے 30 روزے ہوئی جان تے شکر الحمدللہ، 29 ہوسن تاں شکر الحمدللہ۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی جناب۔ اوکے، بائے بائے، بہت بہت شکریہ۔ اوکے، السلام علیکم۔ اچھا جی، تے اس ٹائم اساں ایک ہور اساں نال موجود نے بھائی ہور، تے اساں انہاں کول پچھنے آں کہ روزے 29 ہونے چاہیے یا 30 ہونے چاہیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی خیریت، اللہ نا شکر۔ تے کیا ناں تساں نا؟ یاسر مجید۔ اچھا، یاسر مجید ناں انہاں نا۔ تے تساں نا کیا خیال ہے کہ روزے 29 ہوسن یا 30، یا 29 ہونے چاہیے یا 30 ہونے چاہیے؟ دیکھو جی، روزہ فرض ہے، اللہ نی طرفوں تحفہ آ، اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تساں، حدیث مبارکہ نا مفہوم ہے کہ چند تکی تے روزہ رکھو، اور چند تکی تے تساں روزہ، مطلب ہے عید نا تساں اہتمام کرو۔ تے گزارش یہ ہے کہ یہ اللہ تعالیٰ نی طرفوں ہے، اور چند نے مطابق جو شریعت دسیا، جو اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا، 29 ہون، 30 ہون، ساڑے پر فرض ہن اور اساں کی شریعت نے مطابق ہی چلنا چاہیے نا۔ جی۔ اگر 30 ہوئی جان تے زیادہ بہتر ہے، اجر نا ایک دن زیادہ ملی جاسی عبادت نا۔ روزے شاید اگلی دفعہ نصیب ہون یا نہ ہون، لیکن یہ بہت ضروری ہے کہ شریعت نے مطابق جو اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے احکامات ہیں، اس نے مطابق ہی چلیا جائے تو بہتر ہے۔ تے ویسے کدوں تک پتہ لگسی کہ 29 ہوسن، 30؟ ویسے اج 28واں روزہ ہے۔ اج 28واں روزہ ہے، کل رویت ہلال کمیٹی جیہڑی ہے، اس نا اجلاس بہی جاسی۔ جی۔ اگر 29 نی شب کی چند نظر آئی گیا، تے پھر اعلان ہو جاسی، اگر نہ نظر آیا، تے پھر 30 روزے پورے ہوسن، تے آٹومیٹکلی اس تو بعد عید الفطر ہوسی۔ چلو جی، ٹھیک ہے جی، بڑی مہربانی جناب، بہت بہت شکریہ۔ اچھا جی، تے اساں سنتے سی کہ لوکاں نے اپنے اپنے خیالات سن کہ روزے 29 ہونے چاہیے یا 30 ہونے چاہیے۔ اے تے ہن کل ہی پتہ لگسی، جدوں کمیٹی بیسی تے پتہ لگسی کہ روزے 29 ہوسن یا 30 ہوسن۔ تے اس تو علاوہ ہے کہ تساں وی اپنے رائے اساں کی بائی سکنے کمنٹس اپر کہ روزے 29 ہوسن یا 30 ہوسن، تساں نی کیا رائے ہے۔ تے اگر تساں ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ انشاءاللہ ایک نئی ویڈیو کے پھر حاضر ہوساں۔ اللہ حافظ۔